السلام عليڪم محمد سيدي مٺو ارباب هالا واهه ڪنهن خوب چيو آهي انسان ڀلائي جي دعا وانگر برائي جي لاء دعا برائي جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي واهه ڪنهن خوب چيو آهي انسان ڀلائي جي دعا وانگر برائي جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلدي باز آهي. سبز باغ صرف خواب سهڻا، ساوڪ وارا باغ، سڪون آرام جو هنڌ، عمدا خوراڪ. سبز باغ صرف خواب سهڻا، ساوڪ وارا باغ، سڪون آرام جو هنڌ، عمدا خوراڪ. پوشاڪ عمدا اهڙا سبز باغ اهڙي قسم جا خواب ٻڌائيندا آهن ٻڌائيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي انسان ڀلائيء جي دعا وانگر برائيء جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي. تقريبن هيڻا ڪمزور سختين ۾ سڏ ڪن ٿا، سڏ ڪن ٿا، هٽائين ته ڪونه ٿا، ويتر ڏک سور انهن کي گهڻا ڏين ٿا. تقريباً هيڻا ڪمزور سختين ۾ سڏ ڪن ٿا، هٽائين ته ڪونه ٿا، ويتر ڏک سور انهن کي گهڻا ڏين ٿا. هيڻن تي احسان ته ڪونه ٿا ڪن، ويتر اهنج تڪليفون ڏيڻ مهڻا طعنا ڏيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انسان ڀلائيء جي دعا وانگر برائيء جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي. تقريباً جيڪي قوت طاقت ۾ سگهارا مال متاع ۾ گهڻا وڌيڪ آهن اهي اهڙا سينگاري ٺاٺ باٺ سان تقريباً جيڪي قوت طاقت ۾ سگهارا، مال متاع ۾ گهڻا وڌيڪ آهن، اهي اهڙا سگهاري سگهاري ٺاٺ باٺ سان سينگاري ٺاٺ باٺ سان غريب هيڻي ڪمزور تي بهتان هڻي اهڙي شامت چڙمون ڏئي خوار ڪري خوف گهڻو غمگين ڪري ڊيڄاريندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انسان ڀلائيء جي دعا وانگر برائيء جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي. مزيد گهڻو جاني مالي نقصان پهچائي تقريبن ويتر گهڻو جيڪو ڊڄي ٿو ان کي ڊيڄاريندا. مزيد گهڻو جاني مالي نقصان پهچائي تقريبن ويتر گهڻو جيڪو ڊڄي ٿو ان کي ڊيڄارين ٿا. بيجا فخر وڏائي ڪري آڪڙ سان هلي غريب هيڻي کي ڊيڄارين ٿا ان سان سهڻو سلوڪ ڪونه ڪندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي انسان ڀلائيء جي دعا وانگر برائيء جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي. ڊيڄارين ٿا، ٺٺوليون ڪن ٿا، اهي ڀانئين ٿا ته اهي ڪو سهڻو ڪارنامو سرانجام ڏئي رهيا آهن. ڊيڄارين ٿا، ٺٺوليون ڪن ٿا، اهي ڀانئين ٿا ته اهي ڪو سهڻو ڪارنامو سرانجام ڏئي رهيا آهن. انسان هر شيء ۾ جلد کان گهڻو انسان هر شيء ۾ حد کان گهڻو جهيڙاڪ آهي. انسان هر شيء ۾ حد کان گهڻو جهيڙاڪ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انسان ڀلائيء جي دعا وانگر برائيء جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي. غريب مسڪين لاچار مجبور بي وس آستي دل ۾ ٻاڏائين ٿا ته هڏ هيڻا ٿي ويا آهن پڙهائپ جي ڪري پڪاريندا رهيا آهن. غريب مسڪين لاچار مجبور بي وس آستي دل ۾ ٻاڏائين ٿا ته هڏ هيڻا ٿي ويا آهن پڙهائپ جي ڪري پڪاريندا رهيا آهن. ڄڻ نااميدي وڌندي پئي وڃي پر دعا جو قبول ٿئي الله رب العالمين الرحمان الرحيم آهي. واهه ڪنهن خوب چيو آهي انسان ڀلائي جي دعا وانگر برائي جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي. انسان جو ته ڄڻ ڪو اسان جو ته ڄڻ ڪو سفارتي ناهي، نه ڪو غمٽار دوست آهي. ميوا نرم و نازڪ ته پيدا ٿيل آهن. اسان جو ته ڄڻ ڪو سفارتي ناهي، نه ڪو غمٽار دوست آهي. ميوا نرم نازڪ ٽپيدا ٺھيل آهن. حاصل ٿي ڪونه ٿا سگهن. رائج الوقت روپين پئسن کان سواء اهي به ميسر نه آهن. واهه ڪنهن خوب چيو آهي، انسان ڀلائيء جي دعا وانگر برائيء جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي. سو زمين تي چرندڙ جاندار جي روزي الله تي آهي. سو زمين ۾ تي چرندڙ جاندار جي روزي الله تي آهي، جيڪو سندس فضل آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انسان ڀلائيء جي دعا وانگر برائيء جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. آسون اميدون پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين، صحت تندرستي، نعمتون هزار عطا ڪر، سکيو ستابو آسودو ڪر. الله رب العالمين الرحمٰن الرحيم بردبار رحم ڪندڙ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انسان ڀلائيء جي دعا وانگر برائيء جي لاء دعا لاء جلدي ڪندو آهي ۽ انسان جلد باز آهي.